بسم الله الرحمٰن الرحيم سر آبڙي داستان پنجون ڀڄي جان ڀنڀور کان ڏونگر ڏوريو مون ڪاهي رسيس ڪيچ کي جتي پاڻ پنهون سڀ ته آهين تون قضا ڪندين ڪن سين. هي هڪڙو طريقت جي واٽ جو ڏس پيو ڏئي ته ڀڄي جان ڀنڀور کان جڏهن مون پنهنجي هن دنيا کان ڀڄي ڏونگر ڏوريو مون هي جبل جو رستو اختيار ڪيو ۾ آئون واٽ تي هليس، ڪاهي رسيس ڪيچ کي، جتي پاڻ پنهون. جتي پاڻ پنهون آهي، اتي آئون انهيء ڪيچ کي وڃي پهتيس. سڀ ته آهين تون، قضا ڪندي ڪن سين. سڀ ۾ اي الله سائين تون ئي آهين، ڪنهن سان قضا ڪندي، ڪنهن تي جيڪو آهي سو اهو فتويٰ ڪنهن تي لڳندي. پيهي جان پاڻ ۾، ڪيم روح رهاڻ، نڪو ڏونگر ڏيهه ۾، نڪا ڪيچن ڪاڻ. پنهون ٿيس پاڻ، جا سسئي تان سور هئا. پيهي جان پاڻ ۾، ڪيم روح رهاڻ، ويهي جنهن مهل مون پنهنجو پاڻ ۾ اندر ۾ انهيء شيء کي رهاڻ ڪئي، مون انهيء شيء تي سوچيو، نڪو ڏونگر ڏيهه ۾، نڪا ڪيچن ڪاڻ، ته ڏٺم ته نڪو ڏونگر ملڪ ۾ مون کي نظر آيو، نڪا مون کي هاڻ ڪيچن جي پرواهه آهي. پنهون ٿيس پاڻ. جا سسئي ٿا سورا. هاڻ آئون جڏهن پنهون پاڻ ٿي پئي آهيان ته هاڻ مون کي ڪنهن جي پرواهه ڪانهي. جا سسئي ٿا سور هئا. جيسين آئون سسئي هيس تيسين اهي سور تڪليفون ڏک هئا. ڏنا جيئڻ لاء جيڏيون، ڏيرن مون کي ڏک. ڀڳيس جا ڀنڀور کان، سور مڙيئي سک. لٿي مون تان لک، پنهون ٿيس پاڻ ئي. ڏنا جيئڻ لاء جيڏيون، ڏيرن مون کي ڏک اي سرتيون، انهن ڏيرن مون کي جيئڻ لاء ڪي گهٽ ڏک ڪونه ڏنا، ڏاڍيون تڪليفون ڏنائون. ڀڳيس جان ڀنڀور کان. جڏهن مون وري ڀنڀور کي ڇڏيو، سور مڙئي سک، ته اهي سور سڀ سک ٿي پيا. لٿي مون تان لک، اها پرهيز يا اٽڪ، جيڪا سختي هئي، اها هاڻ مون تان لهي وئي، ڇو جو پنهون ٿيس پاڻ ئي، ڇو جو هاڻ آئون پنهون پاڻ ٿي پئي آهيان. پنهون ٿئي ته پاڻ ئي جو سسئيء جو شرم، هيڪليون هلن جي، ڀڄي تن ڀرم، جو وندر منجهه ورم، سو سودو سرس هت ئي. پنهون ٿيس پاڻ ئي، جو سسئيء جو شرم، هاڻ پنهون آئون پاڻ ئي ٿي پئي آهيان، اهو سسئيء وارو جيڪو شرم، ادب يا حجاب جيڪو اهو ختم ٿي ويو. هيڪليون هلن جي، ڀڄي تن ڀرم، جيڪي اڪيليون هلن ٿيون، انهن جي عزت آبرو خطري ۾ آهي. جو وندر منجهه ورم، سو سودو سرس هت هين. جيڪو هن کي وندر منجهه جيڪو هن کي سودو يا وڻج حاصل ٿيڻو هو، اهو هن کي هتي ئي ملي ويو. پنهون ٿيس پاڻ ئي ويو سسئيء جو سينگار. من عرف نفسه فقد عرف ربه اهو ئي آچار. وندر منجهه واپار، سو سودو سرس هت هين. پنهون ٿيس پاڻ ئي، ويو سسئيء جو سينگار، پنهون پاڻ ئي ٿي پئي آهي. سسئيء جو سينگار، هن جو ويس، روپ يا هن جي انفرادي هستي سڀ ختم ٿي وئي. من عرف نفسه فقد عرف ربه هيء حديث شريف آهي، جنهن پنهنجي پاڻ کي سڃاتو، تنهن پنهنجي رب کي سڃاتو. اهو ئي آچار، اهو ئي اصول آهي. جنهن مهل هن اهو اصول اختيار ڪيو ته وندر منجهه واپار، سو سودو سر سي تئين، جيڪو وندر منجهه هن کي واپار يا سودو جيڪو هن کي ملڻو هو، جيڪو فائدو هن کي پوڻو هو، سو سودو سر سي تئين، اها شيء هن کي هتي ئي ملي وئي. پنهون ٿيس پاڻ ئي، ويئي سسئيء جي سونهن، خلق آدم عليٰ صورتي، وڻن منجهه ورونهن، چريء منجهان چونهن، کڻي هوت هنج ڪيو. پنهون ٿيس پاڻ ئي، ويئي سسئيء جي سونهن. پنهون آ پاڻ ئي ٿي پئي، سسئيء جي سونهن، ان جو حسن، اهو ويو هلي ختم ٿي ويو. خلق آدم عليٰ صورته، هي حديث شريف آهي، جنهن جي معنيٰ ته الله پاڪ آدم کي پنهنجي صورت تي پيدا ڪيو. وڻن منجهه ورونهه، وڻن منجهه ورونهه يا پچار وڻ ٽڻ منجهه اهي ئي آهي. چريء منجهان چونهه کڻي هوت هنج ڪيو. هن محبت منجهه هن عاشق چونهه مان محبت مان کڻي هوت هنج ڪيو. پنهنجي پنهونء کي کڻي پنهنجي هنج ۾ ويهاريو. ويهي سونهن سسئيء جي پنهون ٿيس پاڻ. سڀني جي سيد چئي آهي اتي اماڻ. ڀنڀور جا ڀاڻ آڏا عجيبن کي. ويهي سونهن سسئيء جي پنهون ٿيس پاڻ. هاڻ سسئي جيڪا هئي اها ان جي روپ رنگ سڀ ويو هلي. هاڻ هي پنهون پاڻ ٿي پئي آهي. سڀني جي سيد چئي آهي اتي اماڻ. شاهه صاحب ٿو چئي ته سڀني جي اصل منزل روانگي اتي ئي آهي. ڀنڀور جا ڀاڻ آڏا عجيبن کي. هي ڀنڀور، هي دنيا جا جيڪي ڀاڻ آهن، جيڪي ماڳ آهن، اهي آڏا عجيبن کي، اهي محبوبن کي وڏي رنڊڪ آهن. يعني خدا جي رستي ۾ اها وڏي رنڊڪ آهي نه. وهم ورساياس، نه ته پنهون آئون پاڻ هئي. پاڻ وڃايم پنهنجو، پئي پريان جي پاس، رتي علم نه راس، پسڻ ڌاران پرينء جي. وهم ورساياس، يعني بدگمانيء هن کي گمراهه ڪري ڇڏيو، نه ته پنهون آئون پاڻ هئي. سسئي پئي چئي، نه ته آئون ته پاڻ پنهون هيس. پاڻ وڃايو پنهنجو، پئي پريان جي پاس، پنهنجو پاڻ جيڪو هو، منهنجو پنهنجو وجود هو يا هستي هئي، اها مون پنهنجي محبوبن جي پاس، انهن جي وٽ جيڪا سا جن مهل مون ان کي ختم ڪيو. رتي علم نه راس، پسڻ ڌاران پرينء جي. محبوب کي يا پنهونء کي پسڻ ڌاران انهي کان سواء، رتي علم نه راس، هڪڙي علم جي رتي کان ذري برابر به قبول ڪانه پئي. ڪافون ڪاهين جياس، موٽان ته ڪر مهڻو. ٻانهي ٻاروچن سين، سڱ نه ساهين جياس. الفراق اشد من الموت، هتي نه هوندياس، آه نه لاهيندياس، جيئري جت ڏسي مران. ڪافون ڪاهين جياس، انهي جبلن منجهان آئون هلنديس، موٽان ته ڪر ميڻون، جيڪڏهن موٽان ته مون کي جهڙوڪ پنهنجي خاندان کي طعنو لڳي وڃي. ٻانهي ٻاروچن سين، سڱ نه سهين جياس، آئون ٻروچن جي ٻانهي آهيان، باقي انهن سان جيڪو منهنجو سڱ آهي، اهو ڪڏهن به ڪونه ان کي زبان تي آڻينديس. الفراق اشد من الموت، عشق جو وڇوڙو جيڪو آهي سو موت کان به وڌيڪ سخت آهي. هتي نه هوندياس، آه نه لاهيندياس، آسرو نه لاهينديس، جيئري جت ڏسي مران، آئون جت کي پنهونء کي جيئري ڏسي پوء مري پوان. ڏکن پٺيان سک، سگها ٿيندئي سسئي، پير م ڇڏج پرينء جو، توڻي لکين لک، ڏور جي پاسي ڏک، ته پئي ٻاجهه ٻروچ کي. ڏکن پٺيان سک، سگها ٿيندئي سسئي، اي سسئي انهي ڏکن کان پوء سک توکي ملندا. پير م ڇڏج پرينء جو، توڻي لکين لک، ڀلي توکي اي جبل لکين توکي لتاڙڻا پون، پر محبوب جو پير نه ڇڏجئين. ان جو رستو وٺيو هلجين، ان جي ڏور جي پاسي ڏک ته پئي ٻاجهه ٻروچ کي. توکي گهرجي ته تون تڪليفن وارو پاسو اختيار ڪر، انهي تي هل ته ٻروچ کي، پنهونء کي ٻاجهه پوي. هيڪر هئڻ وڃاء ته ويجهي ٿئين وصال کي. واذڪر ربڪ في نفسڪ پهي ايء پڃاء، لالڻ کي ليلاء ته پئي ٻاجهه ٻروچ کي. هيڪر هئڻ وڃاء، پنهنجي انفرادي هستيء کي تون هيڪر وڃاء ته ويجهي ٿئين وصال کي ته محبوب جو ميلاپ توکي حاصل ٿئي. واذڪر ربڪ في نفسڪ هي قرآن شريف جي آيت پنهنجي رب کي دل ۾ ياد ڪريو. پهي ايء پڃاء، پوڻي جيڪا هجي توکي اها ئي هجي، اها ئي تون پوڻي جيڪا سا پڃاء معنيٰ ڪپاهه مان جيڪو پوڻي يا ان کي پڃائبو آهي جيئن ڌاڳو سٺو ان مان ٺهي ته اهو مشورو ٿو ڏي تو وٽ اهو ئي هجي ذڪر اهو ئي هجي تو وٽ لالڻ کي ليلائي ته پئي ٻاجهه ٻروچ کي محبوب کي آزي نيزاري ڪري ريجهائي ته پئي ٻاجهه ٻروچ کي ٻروچ کي رحم پوي هيڪر هئڻ ڇڏ ته اوڏي ٿئين عجيب کي ما رأيت شيئا الا ورأيت الله فيه نيئي اجها اوڏانهين اڏ، ته هوت توهين کان هڏ پرين پاسي نه ٿئي. هيڪر هئڻ ڇڏ، ته اوڏي ٿئين عجيب کي، پنهنجي وجود کي هڪڙو دفعو ڇڏ، ته محبوب کي ويجهي ٿئين. ما رأيت شيئا الا ورأيت الله فيه هي صوفيء جو قول آهي، اهڙي ڪا شيء نه ڏٺم، جنهن ۾ خدا پاڪ جو جلوو نه ڏٺم، نيئي اجها اوڏانهين اڏ. توکي گهرجي ته تون انهي واٽ تي هل، انهي واٽ تي پنهنجو اجهو يا پنهنجو جهوپڙو انهي ئي رستي تي ٺهراء ته هوت توهين کان هڏ پرين پاسي نه ٿئي ته محبوب توکان هرگز پاسي نه ٿيندو. هوت تنهنجي هنج ۾ پڇي ڪوهه پهي، وفي انفسڪم افلا تبصرون سو جيڪر سهي، ڪڏهن ڪانه وهي ڪا هوت ڳولڻ هٽ تي. هوت تنهنجي هنج ۾، پڇين ڪوهه پهي، هوت توسان گڏ آهي ۽ تون وري واٽن ويندڙن کان پيو پڇين. وفي انفسڪم افلا تبصرون هي قرآن شريف جي آيت آهي ته آئون تسين تنهنجي نفس ۾ آهيون افلا تبصرون پوء ڏسو ڇو نه ٿا؟ معنيٰ خدا جون نشانيون اسان منجهه موجود آهن پر اسان ڏسون ڪونه ٿا، سو جيڪر سهي انهيء ڳالهه کي سڃاڻ، ڪڏهن ڪانه وهي ڪا هوت ڳولڻ هٽ تي، ڪڏهن ڪونه ڪو هوت کي ڳولڻ ڪو هٽ تي ڪهڙو ڪو ويو وٺڻ لاء. هوت تنهنجي هنج ۾ پڇين ڪوهه پرياڻ، ونحن اقرب اليه من حبل الوريد تنهنجو تو ئي ساڻ، پنهنجو آهي پاڻ آڏو عجيبن کي. هوت تنهنجي هنج ۾. محبوب تنهنجي هنج ۾ معنيٰ الله پاڪ توسان گڏ آهي، پڇين ڪوهه پريان، تون ڌارين کان ٿو پڇين، ونحن اقرب اليه من حبل الوريد، اسين ته انسان کي ڪنڌ جي شهر رڳ کان به وڌيڪ ويجها آهيون، هي قرآن شريف جي آيت آهي، تنهنجو تون ئي ساڻ، هو ته تنهنجو آهي ۽ توسان گڏ آهي، پنهنجو آهي پاڻ آڏو عجيبن کي، هي پنهنجي جيڪا خودي آهي اها ئي جيڪا سا آڏي آهي، رڪاوٽ آهي الله پاڪ ۽ بندي جي وچ ۾. ووڙيم سڀ وٿاڻ، يار ڪارڻ جت جي، والله بڪل شيء محيط، اي آرياڻيء اهڃاڻ، سڀ ۾ پنهون پاڻ، ڪينهي ٻيو ٻروچ ري. ووڙيم سڀ وٿاڻ، يار ڪارڻ جت جي، انهي پنهونء جي لاء مون سڀ وٿاڻ، سڀ ماڳ جيڪي آهن سي ڳوليا، والله بڪل شيء محيط، اي آرياڻيء اهڃاڻ، الله پاڪ جي جي جا اهڃاڻ جيڪي آهن سي نشانيون اهي ئي آهن ته والله بڪل شيء محيط خدا پاڪ جو هر شيء گهيري ۾ آهي خدا پاڪ جي سڀ ۾ پنهون پاڻ ڪينهي ٻيو ٻروچ ري سڀ ۾ پنهون پاڻ هر شيء ۾ الله پاڪ جو پرتو اهو آهي ڪينهي ٻيو ٻروچ ري ان کان سواء ٻيو ڪجهه آهي ئي ڪونه. سرتيون سڀوئي ٿيو، اندر آرياڻي، ويٺي پسان پاڻ ۾، ڏونگر ڏيهاڻي، هيس جن هاڻي، سي ڪيچي گڏيم ڪهه ۾. سرتيون سڀوئي ٿيو، اندر آرياڻي، اي سرتيون، هاڻ آرياڻي جيڪو آهي، پنهون جيڪو آهي، سو منهنجي اندر ۾ سڀ سڀ جو سڀ آهي. ويٺي پسان پاڻ ۾، ڏونگر ڏيهاڻي، هاڻ پنهنجو پاڻ ۾، اهو جبل روزانه پئي ڏسان. هيس جن هاڻي، سي ڪيچي گڏيم ڪهه ۾. جن هيس جن هاڻي، آئون جن جي هيس، سي ڪيچي اهي گڏيم ڪهه ۾. هن ڪهه ۾، هن رستي ۾، جنهن مهل هن رستو پنهنجو صحيح اختيار ڪيو، طريقت جو پنڌ ۾، ته هن کي اهي پنهنجا ڪيچي ملي ويا، جن جي هن کي تلاش هئي. ڪڍ پنهونء جي ڪاهي، چاچيء روح چريو ڪيو، اٿي ويٺي اوڏهين، ستي پڻ ساهي. العشق حجاب بين العاشق والمعشوق لاشڪ ٿي لاهي، آرياڻي آهي، ٻيو سرتيون سجهي ڪين ڪي. ڪڍ پنهونء جي ڪاهي، پنهونء جي ڪش جي يا ڇڪ جي ۾ ڪاهي، چاچيء روح چريو ڪيو، هن جو روح جيڪو چشڪي چريو ڪري وڌو، هن کي مست ڪري وڌو، اٿي ويٺي اوڏهين، ستي پڻ ساهي، هن جي ڇڪ جيڪا آهي سا اٿي ويٺي ستي سڄي انهي پاسي آهي. العشق حجاب بين العاشق والمعشوق عشق عاشق ۽ معشوق جي وچ ۾ هڪڙو پردو آهي. هي صوفين جو قول آهي. لاشڪ ٿي لاهي يقين وارو ٿي ان کي لاهي ڇڏ ان پردي کي هٽائي آرياڻي آهي ٻيو سرتيون سجهي ڪين رکي ته انهي کان پوء توکي نظر ايندو ته بس آرياڻي آهي پنهون ئي آهي ٻيو ٻيو ڪجهه ڪونهي ٻي ڪا شيء سجهي ئي ڪانه ٿي. ڄاڻي سڃاڻي ويهان ڪيئن ماٺ ڪري اندر آڳ عشق جي اپر اڌاڻي العشق نار يحرق ما سوى المعشوق کوري ۾ کاڻي آهي آرياڻي ٻيو سرتيون سجهي ڪين رکي. ڄاڻي سڃاڻي ويهان ڪيئن ماٺ ڪري، هاڻ جڏهن مون ڳالهه کي سمجهيو آهي ته پوء آئون ماٺ ڪري ڪيئن ويهان، اندر آڳ عشق جي اپر اڌاڻي، هاڻي عشق جي باهه جيڪا ته اندر ۾ تمام گهڻي ڀڙڪي اٿي آهي. العشق نار يحرق ما سوى المعشوق، عشق باهه آهي جا سواء معشوق جي سڀ کي ساڙي ٿي، کوري ۾ کاڻي، انهي کوري ۾ سڙي. آهي آرياڻي، ٻيو سرتيون سجهي ڪينڪي. بس هاڻي آرياڻي آهي، پنهون ئي آهي، ٻيو سرتيون سجهي ڪينڪي، ٻيو ڪجهه سرتيون ڏسڻ ۾ ئي ڪونه ٿو اچي. ڄاڻي سڃاڻي مون کي ڇڏي هليا، اديون آريچن لاء، آئون کوري ۾ کاڻي، ڀريم جو پاڻي، سو ڪيچن ڪم نه آيو. ڄاڻي سڃاڻي مون کي ڇڏي هليا. اهي ڏير جيڪي آهن سي مون کي ڄاڻي سڃاڻي سمجهون به ته هيء اسان جي لڄ آهي پر مون کي ڇڏي هليا. اديون آريچن لاء آئون کوري ۾ کاڻي. اهي اديون آئون انهن ٻروچن جي لاء جهڙو کوري ۾ سڙي ويس. ڀريم جو پاڻي. جيڪو مون انهن جي خدمت ڪئي، سو ڪيچن ڪم نه آيو، اهو شايد ڪيچن کي قبول نه پيو. ڄاتم نه ڄاڻي، ته ڪي سانگ هلندا سپرين، آئون ڪيئن ڇڏيان پنهنجون اديون آرياڻي، پاهڻ ۾ پاڻي، هاريون هارڻ آيو. ڄاتم نه ڄاڻي، ته ڪي سانگ هلندا سپرين، مون کي اها خبر ڪانه هئي ته ڪوئي محبوب جيڪي آهن سي سفر تي روانا ٿيندا، آئون ڪيئن ڇڏيان پنهنجو اديون آرياڻي ته آئون تن کي اديون ڪيئن آئون پنهنجي هن پنهونء کي ڇڏيان ها پاهڻ ۾ پاڻي هاريون هارڻ آيو هاڻ اهي اديون هاڻ اهي پهڻ آهن ۽ اکيون آهن پيون روئن اهو ئي پيو ڪم هلي ڄاڻي جي ڄاتوم تڪ پوندو فلڪ فراق سين. اکر ارادت جو ڌريائين ڌوتوم، پوء تان ڪونه ڪيوم ڪشالو ڪيچ ڏي. ڄاڻي جي ڄاتوم، جي خبر مون کي پوي ها، ته ڪي پوندو فلڪ فراق سين، ته هي جيڪو آهي سو وڇوڙي ۾ جو فرق پوندو. اکر ارادت جو ڌريائين ڌوتوم، ته اهو تقدير جو جيڪو اکر هو، آئون ڌريائين ڌوئي ڇڏيان ها. پوء تان ڪونه ڪيوم ڪشالو ڪيچ ڏي، پوء هي ڪيچ جا ڪشالا مون کي ڪرڻا ڪونه پون ها. پاڻ نه ٿئي پاڻ کان، پاڻا ٿئين پاڻ. ڄاڻي ڏسج ڄاڻ کي، ڄاڻي منجهان ڄاڻ. جم سمهي سسئي، ٿيج پنڌ پرياڻ، ٿي هيڪاندي هاڻ، لالڻ سان لطيف چئي. پاڻ نه ٿئي پاڻ کان، پاڻا ٿئين پاڻ. پنهنجي پاڻ مان پاڻپڻو جيڪڏهن نڪري وڃي ته پنهنجو پاڻ مان پاڻ ٿي وڃي، معنيٰ فنا ۾ بقا آهي. ڄاڻي ڏسج ڄاڻ کي، ڄاڻي منجهان ڄاڻ. اهو علم آهي، جيڪو ڄاڻي ٻجهي، تون سمجهه، ان کي اختيار ڪر. جم سمهي سسئي، ٿيج پنڌ پرياڻ. اي سسئي نه سمهجئين، محبت جي پرياڻ، پرياڻ جي ان پنڌ تي هل. ٿي هيڪاندي هاڻ، لالڻ سان لطيف چئي. لطيف سائين ٿو چئي ته انهيء کان پوء هيء پنهنجي لالڻ سان، يعني پنهون سان هيڪاندي ٿي، معنيٰ هن جي ملاقات ٿي. وائي، اوکيء آڳهه آهي، وو آهي. هيء اوکيء ۾ تڪليف ۾ ڀرجهلو آهي. مون کي تان نه ڇڏيندو ڇپري، مون کي هيء جبلن ۾ ڇڏي ڪونه ويندو. آري اگهاڙن کي پنهون ڄام پراهي. اهو پنهون آري اگهاڙن کي ڍڪي ٿو، پڇي پوء پيئن کي لڪن ۾ لڏ لاهي پڇي ٿو، انهن جي پوئتي پيلن جي کي پڇي ٿو، انهن جي مدد ڪري ٿو، لڪن ۾ لڏ لاهي جبلن ۾ پنهنجا ٽپڙ ٽڙايا سامان اسباب لاهي انهن جي مدد ڪري ٿو. والله اعلم. الله الرحمن الرحيم سر آبڙي داستان ڇهون آء اوراهون سپرين وڃ م اڳاهون ٿڪي کڻي ٿرن ۾ ٻاڪاريو ٻانهون درد جون دانهون مون مارينديون موٽ تون آء اوراهون سپرين وڃ م اڳاهون اي محبوب تون ويجهو اچ پري نه وڃ ٿڪي کڻي ٿرن ۾ ٻاڪاريو ٻانهون هيء ٿڪل هن رڻ پٽ ۾ ٻاڪاريو منٿ ڪريو سڏ ڪريو ٻانهون پئي کڻي درد جون دانهون مون مارينديون موٽ تون اي درد اي دانهون مون کي ماري ڇڏينديون تون موٽي اچ آء اورانهون سپرين وڃ م پيء پري مون ڏٺي مون وسهو ورچي تان نه وري ڌاران منهن مري ڏکيء جي ڏيکاريين. آء اورانهون سپرين، اي محبوب ويجهو اچ، وڃ م پيء پري، اي محبوب پري نه وڃ. مون ڏٺي، مون وسهو، مون ڏٺو آهي، مون تي يقين ڪريو. ورچي تان نه وري، هي بيزار ٿي واپس ڪانه ورندي. ڌاران منهن مري، ڏکيء جي ڏيکاريين، جي هن ڏکويل کي پنهنجو ديدار ڪرائين ته هونء منهن مرڻ ڏسڻ کان سواء هوند مري نه وڃي. آء اورانهون سپرين، پري وڃ م پيء، موٽ مرنديس ڇپرين، تون جيارو جيء، هوت م ڇڏج هيء، پنهون پيادي پنڌ ۾. آء اورانهون سپرين، پري وڃ م پيء، اي محبوب ويجهو اچ، پري نه وڃ، موٽ مرنديس ڇپرين، آئون هتي انهن جبلن ۾ مري وينديس، تون جيارو جيء، تون منهنجي جيء جو جياريندڙ آهين. هوت م ڇڏج هيء پنهون پيادي پنڌ ۾، اي پنهون، اي هوت، هن کي پياديء کي پنڌ ۾ ڇڏي نه وڃ. آء اورانهون سپرين، ڏکيء ڏيج م ڏاگهه، وٽ ڇڏي مون واگهه، آري وئين عشق جو. آء اورانهون سپرين، اي محبوب ويجهو اچ، ڏکيء ڏيج م ڏاگهه، هن ڏکويل کي داغ نه ڏي، وٽ ڇڏي مون واگهه، آري وئين عشق جو، اي پنهون هن ڏکيء وٽ عشق جو واگهه چيتو ڇڏي ويو آهين، يعني مصيبت ۾ وجهي ويو آهين. آء اورانهون سپرين، ڏکيء ڏاگهه م ڏيج، پيهي گهر پڇيج، هوت هلاوت نه ٿئي. آء اورانهون سپرين، اي محبوب ويجهو اچ، ڏکيء ڏاگهه م ڏيج، هن ڏکويل کي داغ نه ڏي، پيهي گهر پڇيج، هن کي گهر ۾ اچي هن کي پڇ، هوت هلاوت نه ٿئي، اي هوت ائين نه ٿئي ته هيء هلاڪ ٿي وڃي. آء اورانهون سپرين، آري لڳ الله، توکي ساريو ساهه، اڪنڊيو آهون ڪري. آء اورانهون سپرين، آري لڳ الله، اي آري، ويجهو اچ، الله جي واسطي، توکي ساريو ساهه، اڪنڊيو آهون ڪري. هن توکي ياد ڪريو، هي ساهه جيڪو آهي سڪ ۾ دانهون پيو ڪري. آء اوراهون سپرين، الله لڳ آري، ڀوڻا بيڪاري، تون پارس رسج پٻ ۾. آء اوراهون سپرين، الله لڳ آري، اي آري پنهون، ويجهو اچ، الله جي واسطي، ڀوڻا بيڪاري، آئون اجائي بي فائدي رولان پئي، تون پارس رسج پٻ ۾، اي تون پنهون، پارس هن پٻ ۾، جبل ۾، اچي مون کي رس. مڇڻ ور وسارين، صبر نه ساريان، توکي نهاريان، آئون منهنجا سپرين. مڇڻ ور وسارين، اي مڙس مون کي نه وسارجئين، صبر نه ساريان، صبر تحمل آئون ڪري نٿي سگهان، توکي نهاريان، تنهنجي لاء واجهايان پئي، آء منهنجا سپرين، اي محبوب تون اچ، منهنجا محبوب. هٿان هٿ هٿان هڏ نه ڇڏيان، صبر شڪرانو، ذوق زمانو، مون ور ويئڙو وسري. هٿان هڏ نه ڇڏيان، صبر شڪرانو، آئون پنهنجي هٿان صبر ۽ شڪر هرگز هوند نه ڇڏيان، ذوق زمانو، مون ور ويئڙو وسري. اي منهنجا مڙس، مون کان ته هي زمانو ۽ زماني جا شوق سڀ وسري ويا آهن. صبر ۽ شڪر کي ڪاڏي آئون ڪندي آهيان جنهن سندي سو ئي گهرجي ساڻ مون. صبر ۽ شڪر کي ڪاڏي آئون ڪندي صبر ۽ شڪر کي آئون ڪيڏانهن ڪندي آهيان جنهن سندي سو ئي گهرجي ساڻ مون آئون جنهن جي آهيان اهو مون کي گهرجي. صبر ۽ شڪر کي وٺي آئون ويٺي ڏکيء سين ڏيٺي ڪا ڪج اچي ڪڏهن صبر ۽ شڪر کي وٺي آئون ويٺي، هاڻ مون وٽ صبر ۽ شڪر ئي آهي. ڏکيء سين ڏيٺي، ڪا ڪج اچي ڪڏهن، اي محبوب هن ڏکويل سان ڪا اچي ڏيٺ ويٺ، ڪا ملاقات اچي ڪڏهن ڪري وڃ. صبر ۽ شڪر کي هٿ ڪيو مون هاڻ، پريم اچي پاڻ، پٽيء کي پڇيج تون. صبر ۽ شڪر کي هٿ ڪيو مون هاڻ، هاڻ مون وٽ ٻي ڪا واهه ڪانهي، هاڻ صبر ۽ شڪر کي آئون وٺيو ويٺي آهيان. پريم اچي پاڻ، پٽيء کي پڇيج تون. اي محبوب! تون پاڻ اچي هن پٽيء کي، هن پٽ تي پيل يعني پٽيل کي اچي پڇ، اچي هن جي سار سنڀال لهه. ناهي جمعيت جان کي هوت پڄاڻا هاڻ، الله سي ئي آڻ، جن ساهه چکايم سڪ جو. ناهي جمعيت جان کي هوت پڄاڻا هاڻ، محبوب جي وڃڻ کان پوء منهنجي جان کي ڪا به راحت ڪانهي. الله سي ئي آڻ، اي الله سائين انهن کي آڻ، جن ساهه چکايم سڪ جو، جن سڪ جو ذائقو مون کي چکايو آهي. ناهي جمعيت جان کي، هوت پڃاڻا هت، پنهونء جيء پرت، ساهه چکايم ساهه جو، پنهونء جيء پرت، ساهه چکايم سڪ جو. ناهي جمعيت جان کي، هوت پڃاڻا هت، هاڻ هوت کان سواء هت جمعيت معنيٰ راحت جان کي آهي ئي ڪانه. پنهونء جيء پرت، محبوب جي پيار، ساهه چکايم سڪ جو، ان سڪ جو ذائقو مون کي چکايو آهي. ناهي جمعيت جان کي پنهونء پڃاڻا، سي مون سيباڻا، جن ساهه چکايم سڪ جو. ناهي جمعيت جان کي، جمعيت جان کي راحت ڪانهي، پنهونء پڃاڻا، پنهونء جي ويهه کان پوء، سي مون سيباڻا، اهي مون کي وڻيا ۽ پسند پيا، جن ساهه چکايم سڪ جو، جن مون کي سڪ جو ذائقو چکايو آهي. وائي، درد منهنجي جا دارون، يار، موٽ سٻا جا سپرين، اي ٻاجهارا محبوب، تون موٽ، تون منهنجي درد جو دارون آهين. مون لڳيون، مون وسهو، محبت جون مارون، مون کي لڳيون آهن، مون تي اعتبار ڪريو، اي محبت جون مارون، محبت جون چوٽون يا ضربون. سکن مون سين ڪين ڪيو، سورن لڌڙ م سارون، سکن ڪا مون سان چڱائي ڪانه ڪئي، پاڻ سورن جيڪو آهي سو منهنجي لڌڙ م سارون، منهنجي حال احوال ورتا يا منهنجي مدد ڪئي، سنڀاليو. مائٽنيون گهڻا ڪيا، ڪسن مون سين ڪارو، منهنجن عزيزن کان وڌيڪ مون سان غيرن مهربانيون ڪيون. وائي ٻي. ڪهڙي ويلي جو لنگهي آئون، اهو ڪهڙو وقت هو، جنهن ۾ آئون اتي گذريس. ڇو ڄاڻان وي لوڪ مٺي آهيان. اي لوڪو اي ماڻهوء ڇو ڄاڻان وي لوڪ مٺي آهيان. آئون عشق ۾ مٺي آهيان بيمار ٿي پئي آهيان. گهاء مٺاندا ڇٽدا نئي محبوبن جو زخم ڇٽي ئي نٿو. ظاهر ڪيتا تن اکيان انهن اکين جو ڪاز ان کي ظاهر ڪيو آهي. والله اعلم.